درود و سلام بیننده عزیزی برنامه اخباری آزادی خبرهای نوی جهان تاجیکستان را با همکارانم از دوشنبه و پراگ تقدیم میکنیم. امروز 11 نوامبر است. سرخط خبرها. در امریکا دو شهروند تاجیکستان را به غارت یک بانکومات متهم کردند. یکی پس پنجره است، دیگری را هنوز پلیس جستجو دارد. هزاران مهاجر کاری از جمله مهاجران تاجیک تاکسیرانی را در سنت پترزبورگ قطع کرده قسمی هم به تاجیکستان برگشتند. چرا در تاجیکستان هر سال صدها صاحبکار و تاجر از کار دست میکشند؟ چی کار باید کرد تا تجارت وسعت یابد و زندگی بهتر شود؟ برای بیزنس در کشور یک امتیازهای غیر عادی در کار است. پلیس ناحیه لینکلن در کارولینای شمالی امریکا دو شهروند تاجیکستان را به غارت بانکومات‌ها از روی حمله کیبری متهم کرده است. رسانه‌های امریکا خبر دادند که یک شهروند تاجیکستان بازداشت شده است و دیگری با یک شریک ایرانیش در جستجو قرار دارد. به اطلاع پلیس نور محمد رحمانزاده 26 ساله و فردوس رجبوی 35 ساله همراه شریک ایرانیشان ماه فوریه امسال بیش از $10,000 پولهای بانکومات‌های یک فروشگاه را غارت کردند. آنها از راه رخنه کردن برنامه بانکومات پولهای آن را بیرون کشیدند. پلیس گفته است نور محمد رحمانزاده را که با نام و نسب ساخته در امریکا به سر می‌برد ماه پس از جنایت در کارولینای جنوبی بازداشت کردند، ولی فردوس رجبوف و شریک ایرانی و میلاد عوضدوانی در جستجو قرار دارند. مقامات امریکا آنها را به دزدی و تشکیل گروه جنایی متهم می‌دانند. نظر پیوندان و وکیلان دفاع این افراد معلوم نیست. در ایالات متحده آمریکا بنا بر معلومات‌های گوناگون از 10 تا 16 هزار زاده تاجیکستان زندگی کرده اساساً در بخش تجارت و نقلیات و خدمت رسانی فعالند. سالهای اخیر چندی از آنها با اتهام‌های گوناگون از جمله آزار همسر، رعایت نکردن قاعده‌های اقامت و عضویت در سازمان‌های ممنوع افراطگرای دستگیر و برخی از حدود آمریکا رانده شدند. در تاجیکستان خود همین سال هزاران نفر از صاحبکاری از فعالیت دست کشیدند. بعضی مفلس و ورشکسته شدند یا بعضی از مانع‌های زیادی رسمی بیزار شده و گفتند که دیگر نه تجارت میکنند و نه صاحبکاری. همکاران ما در دوشنبه علیشیر ظریفی و براد یوسفی سعی کردند مشکلات صاحبکاران و تاجران تاجیک را انعکاس نمایند. کمیته آمار تاجیکستان گزارش داده است که از شماره عمومی شرکت و صاحبکاران انفرادی که رسما ثبت شدند بیشتر از نصفشان برهم خوردند. با اطلاع این نهاد در روزنه یگانه کمیته انداز در مجموع بیشتر از 810,000 با شمول شخصان حقوقی و صاحبکاران انفرادی ثبت نام شده ولی زیاده از 400,000 آن از کار مانده است. رئیس کمیته سرمایه‌گذاری تاجیکستان در نشست خبری اخیر خود سبب قطع کاری صاحبکاران را چنین شرح داده بود: برهمخوری سوبیکت‌های صاحبکاری اصلا این قسم زیادی آنها از یک نمودی فعالیت صاحبکاری برهم میخورند و به نمود دیگری صاحبکاری میگذرند. از روی شماره این چیز معین کرده میشود. دیگر عامل یا سببی که باعث برهمخوری میگردد این البته بعضی صاحبکارانی هستند که سالهای زیاد است که راستی گپ که فعالیتشان باز مانده است و خودی برهمخوری کارخانه‌ها هم در بعضی حالت‌ها یک وقتی معین نمیگیرد. ولی بعضی از صاحبکاران از دخالت به کارشان و توجه نشدن به مشکلشان صحبت میکنند که باعث از کار ماندن شرکت و کارخانه آنها گشته است. فرهاد میرزاєв یک صاحبکار از ناحیه دنغره شکوه دارد که از طریق دادگاه آنها را از صاحب ملکی مغازه‌شان محروم کردند و با همین تجارتش قطع شد. اکثر صاحبکاران به خاطر پیش نیامدن مشکل در ادامه کارشان و زیر فشار قرار نگرفتن از صحبت آشکارا در مورد دشواری‌های خود پرهیز میکنند. عبدالله اشرف کارشناس اقتصادی میگوید محدودیت‌ها در بخش صاحبکاری از نداشتن راه‌های بهره و قابلیت خریداری ساکنان شروع می‌شود و دیگر مشکلات در داخل کشور اضافه می‌گردد. برای بیزنس در کشور یک امتیازهای غیر عادی در کار است، چون که مثلا اگر همین امتیازها برای در دیگر کشورها کافی باشد برای تاجیکستان کافی نیست، چون که شرایط ما از دیگر کشورها فرق می‌کند. بنابراین این چیزها مهم است و از همه مهم
тоҷикистон як системаи мустақили судӣ надорад. хатти кори соҳибкорон дар ҳолест ки президенти тоҷикистон эмомалӣ раҳмон бо як фармон аз 10 январи имсол санҷиши кори ширкатҳои соҳибкориро дар кишвар ба муддати 2 сол ба ҷуз аз нозирони андоз манъ кардааст. дар гузашта низ мақомот борҳо аз пешниҳоди имтиёзу сабукиҳо ба кори соҳибкорон хабар доданд, вале қарзҳои баланди бонкӣ, вуҷуди фасод, набудани шаффофияту рақобати солим, инҳисор ё монополия шудани соҳаҳои сердаромади иқтисод ва андозҳои баланд аз мушкилоту монеаҳоянд, ки дар гузашта аз забони соҳибкорон садо додааст. рӯ меорем ба вазъи муҳоҷирони кории тоҷик дар русия. пас аз манъи фаъолияти муҳоҷирони соҳиби патент дар ширкатҳои таксиронӣ дар санкт петербург, садҳо зодаи тоҷикистон кор дар ин шаҳри русияро тарк карданд. ҳукумати санкт петербург аз рӯзи 8 ноябри имсол шаҳрвандони хориҷиро аз ҳаққи ронандаи таксӣ маҳрум кард. бар асоси ин қарор ҳоло ҳазорон муҳоҷир бахусус аз тоҷикистон, озарбойҷон, ӯзбекистон ва молдова ва украина бекор мондаанд. чанде аз ронандагони тоҷик имрӯз ба Радиои Озодӣ гуфтанд, ки аз рӯзи 7 ноябр ширкатҳои таксӣ дастрасии онҳо ба барномаашонро қатъ карданд. яке аз ин муҳоҷирон, ки 5 сол боз дар ширкати Яндекс таксӣ кор мекардааст, гуфт ҳамроҳи ӯ дар Яндекс таксӣ беш аз 1100 нафар муҳоҷири тоҷик кор мекарданд ва аз охири ҳафтаи гузашта тақрибан 40% онҳо ночор ба ватан баргаштанд. баъди ҳамла ба Крокус дар соли 2024 дар русия кору иқомати муҳоҷирон маҳдуд ва сахт шудааст. дар як соли охир думаи давлатии русия бо қабули даҳҳо қонун вуруду иқомат ва фаъолияти муҳоҷирон аз ҷумла зодагони тоҷикистонро душвор ва онҳоро ҳарчи бештар беҳуқуқ ва осебпазиртар кард. ва барномаро бо хабари аз ховари миёна идома медиҳем. дар ғазза дар миёни вайронаҳое ки аз амалиёти харобиовари низомии исроил боқӣ мондаанд, аксари сокинон дар хаймаҳое зиндагӣ мекунанд, ки дар канорашон тӯдаҳои бадбӯи партовҳо мехобанд. сокинон ва пизишкон мегӯянд ҳавои олуда бахусус байни кӯдакон боиси бемориҳои исҳол, пӯст ва маризиҳои дигар шудааст. шаҳлои Гулхоҷа гузориш медиҳад. паёмади амалиёти низомии Исроил дар Ғазза. дар атрофи хаймаҳое ки мардуми беҷо монда ба сар мебаранд, тӯдаҳои партовҳо ва пашаҳоро дидан мумкин аст. оилаи Маҳмуд Абурайда аз 6 нафар иборат аст. онҳо дар Хон Юнис дар хаймае дар паҳлӯи партовгоҳи бадбӯй ва пур аз паша зиндагӣ мекунанд. Маҳмуд Абурайда гуфт, як фарзандаш чанд бор ба бемориҳои сироятӣ гирифтор ва дар шифохона бистарӣ шуд. дар дохили хайма ҳамеша бӯи бад аст. хоб кардан наметавонам. фарзандонам субҳ аз хомӯшакҳо, пашаҳо ва оби ифлос ки дар атрофи қуттии партов ҷамъ мегарданд, бо сулфа ё диққи нафас аз хоб бедор мешаванд. тоза кардани партовҳо дафъатан пас аз оғози ҷанг бас гардида, хадамоти коммуналӣ баъди оташбас дар моҳи гузашта танҳо қисман аз сар гирифта шуданд. поксозии пурраи партовҳо дар ояндаи наздик пешбинӣ намешавад. ба ҷуз аз партовҳои гандида ва ҳавзҳои пур аз оби корез, мардуми Ғазза маҷбуранд бо партовҳои хатарноки манотиқи бомбборон шуда ва бо дуди заҳролуди сӯхтаҳои маътову зарфҳои пластикӣ низ мубориза баранд. миқёси мушкили партовҳо дар навори Ғазза бисёр бузург аст. алессандро Маракич аз оҷонси рушди Созмони Милали Муттаҳид мегӯяд, партовгоҳҳо пеш аз ҷанг пур буданд ва ҳоло 3 партовгоҳи бузург дар марз бо Исроил барои фаластиниён дастнорас аст. ба гуфтаи ӯ, Созмони Милал барои рафъи мушкили партовҳо роҳи ҳал меҷӯяд. сухан дар бораи 2 миллион тонна партови коркардношуда дар саросари Ғазза меравад. мо технологияҳои навро баррасӣ дорем. тавре гуфтам, партовҳоро ба энергия табдил медиҳем. имкониятҳоро барои ҳалли ҳарчи зудтари мушкили партовҳо меҷӯем. пизишкон дар анклави сераҳолии фаластиниён мегӯянд, олудашавӣ боис ба бемориҳои меъда, дарунравӣ, пайдо шудани шапушку доғҳо ва ҳар гуна захмҳо шудааст. Сами Абутоҳо, духтури бемориҳои пӯсти бемористони саҳроии Кувайт мегӯяд, чунин шароит боис ба афзоиши бемориҳои пӯст ба мисли импетиго шудааст. Маҳмуд Хеллес ва аъзои хонаводааш дар наздикии ҳавзе ки барои ҷамъоварии оби борон сохта шудааст зиндагӣ мекунанд. ҳоло ин ҳавз аз оби фозилоб пур шудааст ва онҳоро бемор мекунад.
ما بجز از چنین جایها دیگر مکان اقامت نداشتیم. در اینجا زندگی کردن خیلی دشوار است، زیرا بنابر خرابه‌ها، توده‌های پرتوها و نبودن کارکرد آب کاریز بیماری‌ها اوج گرفته است. علاوه البته رئیسی منطقه خان یونس میگوید آب باران‌های جمع شده نه تنها کارناشی هم هستند، بلکه این آلودگی به ذخیره آب‌های زیرزمینی وارد می‌شود. بخش اعظم زیرساختار آب و کاریز غزه بر اثر بمبگذاری‌ها و عملیات زمینی اسرائیل ضرر جدی دیدند. چون این وضعیت مردم را مجبور کرده است تا حاجتخانه‌های باز را استفاده برند که هنگام باریدن باران جاری می‌شوند. و در ناحیه دوستی ولایت ختلان محل اقامت هزاران ترکمن تبار در این ولایت امسال طالع ساکنان بلندی کرده است. پس از سرمایه‌ای که 2-3 سال پیش احوال انارزارهای ناحیه را بد کرده بود، امسال درختان دیگرباره جان گرفتند و حاصل دادند. همکاران ما چند ساکن ناحیه دوستی را هنگام کار پیدا و صحبت کردند. امی انارقتی زندگی داریم. نیترا مخوص میتیم اینوادر مایدای بسیار تر لیتر را طلب میکنه تیز بپزه. افتاب میزنه گفتم کاغذ میپیچونیم. امی چیش بسیارای کورش. اوغل جمعه خدایقلوه زنی 50 ساله ترکمن و اعضای اویلش در ناحیه دوستی ولایت ختلان این شب و روز سرکارند. آنها 4 گکتار نهال انار دارند و امسال حاصل خوب گرفتند. اوغل جمعه میگوید انار را تا آخر ماه دکبر در انبار نگاه داشته بعد آنکه محصولات وارداتی از افغانستان و ازبکستان در بازارهای محلی کم شد به فروش میگذارند. در گوشه دیگر ناحیه دوستی در دهه گرد گلمراد که اکثرا ترکمنها زندگی میکنند، ساکنان زیاد به جمع آوری انار مشغولند. آیناباد خالو زن دیگر ترکمن گفت حاصل فراوان خوب است و سبب خوشحالی آنها شده است، اما همزمان زحمت زیاد میطلبد. سحری میشنیم تا عبیده، بعدم کمک دم میگیریم، بعد شب تا شب کار میکنیم، تازه میکنیم، خوب کرده میکنیم، سرتروکه میکنیم، کلونش مایدش هر خیزات میکنه. های خنک باشه سوز نمیشوده. های زدش 1 سال اناره. انا حاضر سوزه. اشاره اویناباد به سرمایه شدید 2 سال پیش است که بر اثر آن بعضی از درختان از جمله انار آسیب دیده حاصل ندادند. رجب المرادوف که در گذشته به مهاجرت کاری میرفت، بعد دشوار شدن بود و باش در روسیه به زادگاهش برگشته است. او 3 سال بود انار میپرورد و از تصمیمش پشیمان نیست. همینجا 1 هکتار داریم. 2 سال پیش خنک زد، ازی خیلی سال شد. این سال نصیب کنه 5-6 تن میته انار. اما اسکلات میزنیم، پاکت کرده میزنیم. پاکت نکنیم اوش میبرویه، بعد کیلوش میپرتاید. برای اون پاکت میزنیم، پاکت میمونیم اسکلات چی کرده، بعد موی دکاور ینوار میفروشیم، میبریم. حالا 1 کیلو انار در بازارهای محلی از 5 تا 7 سومانی است. ارزش آن در زمستان باز بالا خواهد رفت. مقامات میگویند جامعه ترکمنها در ناحیه دوستی از 10,000 نفر بیشتر است و آنها بجز کشاورزی در بخش‌های معارف و فرهنگ و تندرستی نیز حضور دارند. اما بخش اعظم آنها به مثل اوغل جمعه و آیناباد در زمین کار میکنند و با حاصل گرفته خود هم بازار را پر میکنند، هم زندگی خود را میچرخانند. برنامه اخباری آزادی به پایان رسید. سپاس که تا این لحظه ما را همراهی کردید. در صفحه تیک تاک و اینستاگرام رادیو آزادی ویدیوهای بیشتر نشر می شوند. در صفحه تلگرام رادیو آزادی در شکل کوتاه خبر گزارش ها را خوانید. صفحه یوتیوب آزادی ویدیو و فیسبوک هر لحظه نو می شوند. با رادیو آزادی بمانید.